میدالەکەی هادی مامۆستا گە بێ پێش چاوی سويسرا. احكي بالعربي. كم سنه ما تمشي؟ 5 سنوات، 5 سنوات. راجع الطبيب هوايه، ما شفت نتيجه ابد. ما تقدر تمشي بدون عربانه، ما تقدر تمشي الا بالعربانه تمشي. انت جاي بسويسرا يم اخوك، هسه طيب ان شاء الله. خۆشەویستانەوە، 5 ساڵە خوشکە شیرنەم نای میدیای نەشێ بشتەڕێبا دەرێ. 5 ساڵە دکتۆری سویسرا علاج دەکەم، ئیسفان ئینشاءڵڵا بە ئیزنا خودێن و کەدێکی احترامانەیە بۆ مسلمان، بۆ مەسیحی، بۆ ئێزیدی، هەموو دەفمە محترمن، کەس دەمە فەرق نینە، هەموو كيفية منا. ندرس الآن. طيب، إن شاء الله سنرقي عليه قرآن، سيمشي إن شاء الله. إن شاء الله. إيه، بسم الله الرحمن الرحيم. إذا مشى صلوا على النبي إن شاء الله. اللهم صل على سيدنا. بسم الله الرحمن الرحيم. يا رب العالمين اشفي خدنا يا ارحم الراحمين. راس سودي شكر بو خدي نجي خوبل هذا سودي برب العالمين دبم. الله اكبر. الله. سبحان ربي الاعلى وبحمده، سبحان ربي الاعلى وبحمده، القدوس رب الملائكه والروح، شهد وجه الذي خلقه وشق سوى وصوى بحوله وقتيل وصوى. الله اكبر. خش يا من نترسا ابي، لا لا، ها. نترسا، لا تخافي، لا ابي لا. الله اكبر. الله أكبر. أنجي خبينا ندرس برو. الله اكبر. راس الله شيء بدي. اللهم صل على الله أكبر. محمد وال محمد. ايه، خش كيف تشاواني اول جار وصابتشي عبد ما شي ما تقدر تمشي، اول مره تمشي. إيه، هسه تمشي وحدك. خلي، تعالي يا اخو، لا تخافي، لا تخافي. اللهم صل على محمد. يلا كل خير صلي على النبي. اللهم صل على محمد سيدنا فوز بنا واو استاذ ابراهيم. خش كيف، السلام عليكم. اول جارة نادي شاب بيشتغل، ما تقدر تمشي ابد، صار لها 5 سنوات، اول مره تمشي. مبروك لك، بس لا تخافي. شو تخافي؟ لا ترسى. تعال يا اخوك بدون احد يلزمك. اللهم صل على هسه فرحان، خلي نصلي على النبي. اللهم صل على سيدنا محمد. خۆشەویستانە، ئەوەش معجزەی قورآنی پیرۆز. 5 ساڵە خوشکم ناتواني بڕۆی، وهذا هو فضل من الله. أريد من كل الناس يرجع إلى التوحيد، إلى طريق القرآن والسنة، لأن آخر رسالة لكل بشر والله إسلام. وصلى الله على سيدنا محمد. دستي عليكم أبو برايكم قربان زناد كجينا دستي تصاق يا ربي عليك السلام. اللهم صل على محمد وآل محمد.